سیٹھ فدا الرحمن سوال تئی گوما ایش انت کہ یک اگر حلال جانورے جیسا پسے یا کہ گوکے، اشرا غیر مسلمانے یا کہ اہل کتابے بکشی، یہ حرام انسان واسطہ ہیں کہ حلال ہے؟ جی، اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید تہا، اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم۔ اللہ رب العالمین بیان فرمانی کہ مروچی من شمئے واسطہ ہر پاکیں چیز حلال کتگاں۔ وطعام الذين أوتوا الكتاب حل لكم، اور ورگ اہل کتابانی ہم پر شما حلال آں، یعنی آہانی ورگ پر شما روا ایں۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان فرمانی کہ چہ طعام ءَ چہ مراد آہانی ذبائح، بزاں ہمے پساں کہ کشنت یا ہما حلال کتگیں جناوراں۔ البتہ اہل کتاب یہود و نصارا اور دگہ اہل کتاب نے، اے دگہ ہرچی کہ کافراں، اے درستانی دشت کوش حرام آں۔ آ توری سکھ بباں، مجوس بباں، اے دگہ وغیرہ چونیں کافر ہرکا کہ دین مسلمان نہیں، آ دگہ درستانی دست کوش پہ مسلمان جائز نہیں کہ بوارت، بغیر یہود و نصارایاں کہ آہانی ورگ اجازت مارا اللہ رب العالمین داتا۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم یہودیہ دعوت کو مدینہ یا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی ورگ وا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست ہم نہ کو کہ آ تو بسم اللہ کتا نہ کتا، چون کشتا، ہچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال نہ کو۔ حضرت عائشہ رضی اللہ عنہا گوشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا لہتے مردم ات مدینہ یا، فرمائیت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے اہل کتاب یہود و نصارا پرما ورگ کاراں، یعنی گوشت کاراں۔ ما نزانیں کہ آہاں اللہ نام گتا یا نہ گتا، آیا ما شاں وارت کنیں یا نہ؟ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، سموا اللہ علیہ وکلوا، شما اللہ ناما بگر و بورتے، یعنی ضروری نہیں کہ شما بزانے کہ آہاں اللہ نام گتا یا نہ گتا، اے سوالانی جست کنگے ہم ضرورت نہیں۔ مثلاً اہل کتاب یا یکیا ورگ ادا نو اکشی بارے من جست کناں شی بسم اللہ کتا نہ کتا، اے مارا ضرورت نہ ایں۔ ما زان کہ اہل کتاب، بلے اہل کتاب دین اسلام نہ منی، بلے مئے دین نہ زوری۔ ہمے صورت تہا کہ اللہ رب العالمین پیسرا ہمے آیات بیان کن کہ یہود و نصارا اہل کتاب دستکوشانی ورگ پر شما جائز ایں۔ ہمے صورت آخر اللہ رب العالمین بیان فرمانی، لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة۔ یقیناً آ مردم کفر تہایاں، چہ دین دور، ہما کہ آ گوشاں توبہ نعوذ باللہ اللہ سے آں، حضرت عیسیٰ اللہ یا حضرت عیسیٰ چوک یا اللہ چوک، ہما وتی خرافات کہ جوڑش کتگاں۔ شدا معلوم بو آہانی دستکوش ورگ حلال ایں، اہل کتابانی بس، اے دگہ درستیں کافرانی دستکوشانی ورگ جائز نہ ایں پہ مسلماناں۔